وضعية اليد داخل مقود السيارة، في هذه الحالة وضعية خاطئة. في هذه الحالة الوضعية تكون صحيحة، الإبهام يكون على محيط المقود.